دمویدت منی قرآن پاک شیو سورت تا چی ایتا سورت فجر ویائی دا پا قرآن پاک شیو کم اتیالا سورت تا 89 نمبر سورت تا قرآن پاک کو ویل کیم ترتیب دا پا نسخہ شکیم موجود دا او دی نزول پا لحاظ سارا لسم سورت تا داغا سورت پا نبی علیہ السلام منده کلا نازل شوی دا د هجرت نه مخشي چې پیغمبر علیه السلام مدینه منورې ته هجرت نو کړای هجرت نه مخشي په مکه مکرمه شي په نبی علیه السلام باندې دا سورت نازل شوی په دا سورت شي و ابتدا سے اللہ پاک قسمین خوڑلی دی اول قسم یہ دا خوڑلی دا والفجر مدہ قسم وی پو وقت سبو بندی بیا اللہ پاک بیا دویم قسم خوری ولیالین عشرین علاش پیشی اللہ پاک کو لاش پی بندی قسم کرائی دا نو دی مویدت منی دانا دی کئی والفجر چا اللہ پاک سبو کو وقت بندی قسم خوری دا سبو کیم تمتویئی چی دا اللہ کیم قسم خوالی دا داگا وقت کیم دا صبح صادق تویئی چې کله گایز آزان راوشي المینز راوشي تر د غرمستر گیار خطل پره ادیتا سوی دیگه تیم تا صبح صادق ویئی چې کله غرمستر گیار وخیجی نو بیا د مویدت من په دنیا شي وریز رنگا شي او د مویدت من بیا دیگه نبادا وریز شیری شي نو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اور حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ در وصل صحابہ یہی کہ اللہ رب العزت چی دا قسم کڑی دا ای دیگه نا عام وریز ہر سبو نا مراد دا لکا میشتوس پا زندگی سے ہر وریز اللہ پاک دا غرمستر گار خجاوی آرا وریز دا سبو ٹیم صبح صادقہ ایدین ویچی آغا مراد دا صبح صادقہ ہر یو وریز ہر وریز صبح صادق وینا مراد دا ادمیدت من عبداللہ ابن عباس رضی اللہ عنہ دویم قول یا رغلی دا چاگا ویئی کی دیگه نمراد محرم اول تاریخ تا یعنی یکم محرم سبو اوینا مراد دا و بعض مفسری ویئی چی دیگه سبو ٹیم چی دے اللہ کا سم خوڑ لائی دا دیگه نا دستر ایدا کیما وریز دو قربانی وریز دیگه نا آغا صبح صادق مراد دا خود میدت من عبداللہ ابن عباس حضرت عبداللہ ابن زبیر ویئی چی دیکھنا ہر وریز ہر سبو بنا مراد دا عبداللہ ابن عباس دویم قول دا چی محرم اول تاریخ یکم محرم و بعض مفسرین ویئی چی دیکھنا استر رید اولا استر رید وریز بنا مراد دا آقا کیم وقتا بنا مراد دا سبو ٹیم वीडियो के नीचे सब्सक्राइब के बटन पर क्लिक करें, बेल के आइकॉन पर क्लिक कीजिए ताकि हर नई वीडियो की नोटिफिकेशन आपको मिल जाए।